قد كفاني علم ربي من سؤالي واختياري، فدعائي وابتهالي. ئەسسالامۇ ئەلەيكۇم ساۋاقداشلار، ھازىر بىز يەتتىنچى دەرسنى ئوقۇيمىز. بۈگۈنكى دەرسىمىزدە سىلەرگە ئاساسلىق ئۆگەتمەكچى بولغان مەزمۇن ئىسمى ئالەت. ئىسمى ئالەت دېگەن نېمە؟ ئىسمى ئالەت دېگىنىمىز ئىش-ھەرىكەت يۈز بەرگەن ئەسۋاب ياكى سايماننى بىلدۈرۈش ئۈچۈن چىقىرىلىدىغان ئىسىمنى بىز ئىسمى ئالەت دەيمىز. يەنى ئىش-ھەرىكەت يۈز بەرگەن سايمان ياكى ئەسۋابنى بىلدۈرۈش ئۈچۈن چىقىرىلغان ئىسىمنى بىز ئىسمى ئالەت دەيمىز. مەسىلەن، كەنەسە بولسا سۈپۈردى. سۈپۈرۈش دېگەن ئىش-ھەرىكەت يۈز بېرىدىغان ئەسۋاب قايسى؟ سۈپۈرگە. يەنى شۇ سۈپۈردى دېگەن پېئىلدىن بىز سۈپۈرگە دېگەن ئەسۋابنى چىقىرىشنى ئۆگىنىمىز. فەتەھە ئاچتى. ئۇنداق بولسا ئاچتى دېگەن بۇ پېئىلدىن بىز ئېچىشتىن ئىبارەت بۇ ئىش-ھەرىكەت يۈز بېرىدىغان ئەسۋابنى بىلدۈرىدىغان ئىسىمنى چىقىرىشنى ئۆگىنىمىز. مەسىلەن، ئېچىشنى ئىپادىلەيدىغان ئەسۋاب قايسى؟ ئېچىش دېگەن ئىش-ھەرىكەت يۈز بېرىدىغان ئەسۋاب قايسى؟ ئەلۋەتتە، ئاچقۇچ. دېمەك، ئىسمى ئالەت، يەنى سايمان ياكى ئەسۋاب، سايمان ياكى ئەسۋاب ئىسىملىرى دەپ چۈشەنسەڭلار بولىدۇ. سايمان ياكى ئەسۋاب ئىسىملىرى دېگەن مەنىدە. بۇنىڭ ئۆلچەملىك قائىدىسى: اسم مصوغ من الفعل الثلاثي للدلالة على ما وقع الفعل بواسطته دەيدۇ. ئىسمى ئالەت دېگىنىمىز پېئىل، يەنى ئىش-ھەرىكەت ئۇنىڭ ۋاسىتىسى بىلەن چۈشكەن نەرسىگە دالالەت قىلىش ئۈچۈن سۇلاسىي پېئىلدىن، يەنى ئۈچ ھەرپلىك پېئىلدىن چىقىرىلغان ئىسىمنى بىز نېمە دەيمىز؟ ئىسمى ئالەت دەيمىز. بۇنىڭ ئۆلچەملىرى قانداق بولىدۇ دېگەندە، قايسى خىل ئۆلچەمدە چىقىدۇ دېگەندە، ئىسمى ئالەتنىڭ ئۈچ خىل ئۆلچىمى بار. ئۈچ خىل ئۆلچەمدە چىقىدۇ. لاسم ئالەت ثلاثة أوزان. ئىسمى ئالەتنىڭكى ئۈچ خىل ۋەزنى، يەنى ئۆلچىمى بار. ئۇلار مىفئال، مىفئەل ۋە مىفئەلەتۇن. مۇشۇ ئۈچ خىل ئۆلچەمدە چىقىدۇ. ئەمدى بىز قانداق پېئىللاردىن مىفئال، قانداق پېئىللاردىن مىفئەل، قانداق پېئىللاردىن مىفئەلەتۇن چىقىرىمىز دېگەندە، بىز بۇنى، ئىسمى ئالەتنى مۇشۇ ئۈچ ئۆلچەمنىڭ بىرىگە سالىمىز. شۇنىڭغا قاراپ تۇرۇپ ئىسمى ئالەتنى تاپىمىز. لېكىن قايسى پېئىلدىن شۇ قايسى خىل ئۆلچەمدە چىقىدۇ دېگەندە، بۇ سىمائىي، يەنى ئاڭلاش بىلەن بولىدۇ. بۇنىڭ مۇقىم ئۆلچىمى يوق. ئەرەبلەر قانداق چىقارغان بولسا، بىز شۇنىڭغا ئاساسەن بۇ ئۈچ ئۆلچەمگە سېلىپ تۇرۇپ، ھە، ئىسمى ئالەتكەن دەپ ئايرىيمىز. مەسىلەن، مىفتاھ، مىفئال ئۆلچىمىدە. فەتەھەدىن مىفئال، فەتەھە يەفتەھۇدىن مىفئال. مىفتاھ ئاچقۇچ، يەنى ئاچقۇچ. ئېچىش دېگەن ئىش-ھەرىكەت يۈز بېرىدىغان نېمىنى بىلدۈردى؟ ئەسۋاب، سايماننى بىلدۈردى. مىسئەد، مىسئەد، مىفئەل ئۆلچىمىدە. سەئىدە يەسئەدۇدىن چىققان. سەئىدە قانداق قىلدى؟ ئۆرلىدى، چىقتى. مىسئەد بولسا ئۆرلەيدىغان، چىقىدىغان سايماننى بىز نېمە دەيمىز؟ لىپىت. يەنى مىسئەد دېگەن نېمە؟ لىپىت. مىكنەسەتۇن. كەنەسە يەكنۇسۇ سۈپۈردى. مىكنەسەتۇن مىفئەلەتۇن ئۆلچىمىدە ئىسمى ئالەتكەن. ئۇنداق بولسا سۈپۈرۈش دېگەن ئىش-ھەرىكەت يۈز بېرىدىغان ئەسۋابنى بىز نېمە دەيمىز؟ سۈپۈرگە. مانا مۇشۇنىڭغا ئوخشاش. بۇنىڭ مىساللىرى دەرسىمىزدە ناھايىتى كۆپ. بىز بۇنى دەرسىمىزدە ئۆز نۆۋىتىدە يەنە چۈشەندۈرىمىز. ئۇنداق بولسا بىز دەرسىمىزنى باشلايمىز. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەددەرسۇس سابىئۇ، يەتتىنچى دەرس. ھىشام ۋە ئۇممۇ ئەھمەد ئوتتۇرىسىدىكى دىيالوگكەن، ھە؟ أتريدين شيئا من السوق يا أم أحمد؟ ئەي ئۇممۇ ئەھمەد، بازاردىن بىر نەرسە خالامسىز؟ نعم، أريد مغرفة ومقلاة ومكواة ومقصا. شۇنداق. چۆمۈچ، ساپلىق ۋە دەزمال ۋە قايچا خالايمەن. قارايدىغان بولساق، ھەممىسى ئىسمى ئالەت. يەنى پېئىلدىن ئىش-ھەرىكەت، ئۇنىڭ ۋاسىتىسى بىلەن يۈز بەرگەن نەرسىنى بىلدۈرۈش ئۈچۈن چىقىرىلغان ئىسىملار. قارايدىغان بولساق، مىغرەفەتەن، چۆمۈچ. قايسى پېئىلدىن چىققان؟ غەرەفە يەغرۇفۇدىن چىققان. مىقلاتىن قەلا يەقلىدىن چىققان. يەنى مايدا قورۇدى دەپ چۈشەندۈرگەن. شۇنداقغۇ؟ غەرەفە يەغرىفۇچۇ؟ ئۇۋۇچىلاپ ئالدى دېگەن گەپ، ھە؟ ئۇۋۇچۇملاپ ئالدى دېگەن گەپ. ئۇنداق بولسا مىغرەفە، ئۇۋۇچۇملاپ ئالىدىغان نەرسىنى بىز نېمە دەيمىز؟ چۆمۈچ دەيمىز. مىكۋاتەن، كەۋا يەكۋىدىن چىققان. مىكۋات مىفئالۇن ئۆلچىمىدە. ئۇنداق بولسا بۇ نېمە؟ دەزماللايدىغان سايمان، دەزمال. قەسسە يەقۇسسۇدىن چىققان. مىقەسسەن. مىقەسسەن. ئۇنداق بولسا، كەستى، كېسىدۇ. بۇنىڭ سايمىنى نېمە بولىدۇ؟ قايچا. دېمەك، ھەممىسى قارايدىغان بولساق، ئىسمى ئالەت ۋە بۇنىڭ ئۆلچىمى مىغرەفەتەن، مىفئەلەتەن ئۆلچىمىدە، مىقلاتەن، مىفئالەن ئۆلچىمىدە، مىكۋاتەن، بۇ مىفئالەن ئۆلچىمىدە، مىقەسسەن، مىفئالۇن ئۆلچىمىدە. مىقەسسۇن. ما أكثر طلباتك يا أم أحمد. ئەي ئۇممۇ ئەھمەد، تەلەپلىرىڭىز نېمە دېگەن كۆپ؟ ألم أشتر لك هذه الأشياء في العام الماضي؟ بۇ نەرسىلەرنى سىزگە سېتىۋالمىدىممۇ ئۆتكەن يىلى؟ ئۆتكەن يىلدا بۇ نەرسىلەرنى سىزگە سېتىۋالمىدىممۇ؟ بەلا، ياقەي، يەنى سېتىۋالدىڭىز دېمەكچى. ولكنها من الطراز القديم، لېكىن ئۇ كونا پاسوندىن، يەنى كونا پاسون نۇسخا. تاراز دېگىنىمىز پاسون نۇسخا دېگەن گەپ، ھە؟ كونا پاسوندىن. وقد جاءت في السوق الآن أطرزة حديثة وهي طبعا أحسن وأجود. وقد جاءت في السوق الآن. ھازىر بازارغا كەلدى. أطرزة حديثة. يېڭى نۇسخىلىرى. ئۇ طبعا، ئەلۋەتتە، ياخشى، وأجود، ۋە ئېسىل. ئېسىل دېگەن گەپ، تېخىمۇ ياخشى دېگەن گەپ، أجود. نسيت أن أذكر القمح والعدس. بۇغداي ۋە پۇرچاقنى دېيىشنى ئۇنتۇتتۇم. ئۇنتۇپتىمەن. يەنى بۇغداي بىلەن پۇرچاقنى دېيىشنى، أن أذكر دېيىشنى ئۇنتۇتتۇم. اسمع، إن هذا البقال الجديد مطفف فلا تشتر منه شيئا. اسمع، ئاڭلاڭ. ھەقىقەتەن بۇ يېڭى باققال مطفف، كەم بەرگۈچى، يەنى جىڭدا كەم بەرگۈچى، تارازىدا كەم بەرگۈچى، كەمچىدە كەم بەرگۈچى دېگەن گەپ، مطفف دېگەن گەپ. كەم بەرگۈچى. فلا تشتري. فە، شۇنىڭ ئۈچۈن دەپ تەرجىمە قىلسا، فەنى. شۇنىڭ ئۈچۈن لا تشتري منه شيئا. ئۇنىڭدىن بىر نەرسە سېتىۋالماڭ. ويل للمطففين. مۇتەففىفىن، يەنى كەم بەرگۈچىلەرگە ۋەيلۇن دېگەن دوزاخ بولسۇن. ولكن كيف عرفت ذلك؟ لېكىن ئاشۇنى قانداق بىلدىڭىز؟ إن الجبن الذي اشتريت منه قبل أيام ووزنته بميزاننا فوجدته ناقصا. ئۇنىڭدىن بىر قانچە كۈن ئىلگىرى سېتىۋالغان پىشلاق، ووزنته بميزاننا، بىزنىڭ تارازىمىز بىلەن ئۇنى ئۆلچىدىم. فوجدته، ئان تاپتىم ئۇنى، ناقصا، كەم تاپتىم. وكذلك كلت البر، ۋە ئاشۇنىڭدەك بۇررە، نېمە ئۇ؟ بۇ بۇغداي دېگەن گەپ. ھە، بۇغداينى كەمچىلىدىم، ئۆلچىدىم، كەمچىلىدىم. فوجدته أيضا ناقصا. تاپتىم، ئۇنى ھەم كەم تاپتىم دەيمىز. سأنصحه وأتلو عليه قوله تعالى. ئۇنىڭغا نەسىھەت قىلىمەن ۋە ئۇنىڭغا ئاللاھ تائالانىڭكى بۇ ئايىتىنى تىلاۋەت قىلىپ بېرىمەن، ئوقۇپ بېرىمەن دەيدۇ. ولا تنقصوا المكيال والميزان. كەمچىدە ۋە جىڭدا كەم بەرمەڭلار، كەم بەرمەڭلار. لعل الله يهديه. بەلكىم، ئۈمىدكى، ئاللا ئۇنى ھىدايەت قىلىپ قالا. أتريد شيئا يا أحمد؟ ئەي ئەھمەد، بىر نەرسە خالامسىز؟ نعم، أريد مسطرة وممحاة ومبراة. شۇنداق، سىزغۇچ، ئۈچەگۈچ ۋە ئۇشلىغۇچ خالايمەن. ھەممىسى ئەسۋابلار. ھەممىسى پېئىللاردىن چىقىرىلغان ئىسمى ئالەت، يەنى ئەسۋاب ئىسىملىرى. مىسطەرەتەن، يەنى مىفئەلەتەن ئۆلچىمىدە چىقىرىلغان. قايسى پېئىلدىن؟ سەتەرە يەستۇرۇ. مىمھاتەن، مەھا يەمھۇدىن چىققان، مىفئالۇن ئۆلچىمىدە. مىبراتەن، بەرا يەبرىدىن چىققان، مىبرات، مىفئالۇن ئۆلچىمىدە، ئۇشلىغۇچ دېگەن گەپ. هات مفتاح السيارة من غرفتي. ياتىقىمدىن ماشىنىنىڭ ئاچقۇچىنى ئەكېلىڭ. أنا لدى باب المصعد. مەن لىفت ئىشىكىنىڭ قېشىدا. مەن لىفت ئىشىكىنىڭ تۈۋىدە. ياتىقىمدىن ماشىنىنىڭ ئاچقۇچىنى ئەكېلىڭ. ئۇنداق بولسا بۈگۈنكى دەرسىمىزنىڭ تېكىستى مۇشۇ يەردە ئاخىرلاشتى. بۈگۈنكى دەرسىمىزنىڭ تېكىستىدە سىلەر قايتا-قايتا ئوقۇش ۋە تەرجىمە قىلىش ئارقىلىق بۈگۈنكى دەرسىمىزدىكى ئاساسلىق ئۆگەتمەكچى بولغان ئىسمى ئالەتنىڭ مىساللىرىدىن ناھايىتى كۆپ ئۇچرىتىسىلەر. سىلەر بۇنى تاپقاندىن كېيىن ۋە بۇنىڭكى قايسى پېئىلدىن چىققانلىقىنى، قايسى ئۆلچەمدىن چىققانلىقىنى تاپىسىلەر. بۇ سىلەرگە تاپشۇرۇق. بۇ تاپشۇرۇق مەشىقنىڭ ئۆزىدىمۇ دېيىلىدۇ. ئۇنداق بولسا بىز مەشىقنى ئىشلەيلى. تەمارىن، كۆنۈكمىلەر. بىرىنچىسى، أجب عن الأسئلة الآتية. تۆۋەندىكى سوئاللارغا جاۋاب بېرىڭ. بۇ تېكىستكە ئاساسەن بېرىلىدىغان جاۋاب، سىلەرگە ئائىلە تاپشۇرۇقى. ماذا طلبت أم أحمد من السوق؟ ئۇممۇ ئەھمەد بازاردىن نېمە تەلەپ قىلدى؟ وماذا طلب أحمد؟ ئەھمەد نېمە تەلەپ قىلدى؟ أي آية يريد هشام أن يتلو على البقال الجديد ولماذا؟ ھىشام يېڭى باققالغا قايسى ئايەتنى ئوقۇشنى خالايدۇ، يەنى ئوقۇپ بەرمەكچى؟ ولماذا؟ نېمە ئۈچۈن؟ بۇنىڭ جاۋابى تېكىستتە بار. ئىككىنچىسى، ئەمدى بۈگۈنكى تېكىستىمىزدە مىپتاھ دەپ بىر گەپ چىقتى. شۇنداقغۇ؟ مىپتاھ دېگەن سۆز فەتەھە يەفتەھۇ دېگەننىڭ مەسدىرىدىن قانداق قىلغان؟ چىقىرىلغان. فەتەھە يەفتەھۇنىڭ مەسدىرىدىن چىقىرىلغان. نېمە ئۈچۈن چىقىرىلغان؟ للدلالة على آلة الفتح. ئېچىش ئەسۋابىغا دالالەت قىلىش ئۈچۈن. بۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئىسمى ئالەت دەپ ئاتىلىدۇ. بىز دەرسنىڭ بېشىدا چۈشەندۈرگىنىمىز، ھە؟ ئىسمى ئالەت دېگەن نېمە؟ اسم الآلة اسم مصوغ من الفعل الثلاثي للدلالة على ما وقع الفعل بواسطته دەيدۇ. ئىسمى ئالەت سۇلاسىي پېئىلدىن ئىش ھەرىكەت ئۇنىڭ ۋاسىتىسى بىلەن چۈشكەن نەرسىگە دالالەت قىلىش ئۈچۈن چىقىرىلغان ئىسىم. يەنى سۇلاسىي پېئىلدىن ئىش ھەرىكەت ئۇنىڭ ۋاسىتىسى بىلەن يۈز بەرگەن نەرسىگە دالالەت قىلىش ئۈچۈن چىقىرىلغان ئىسىم. بۇ قايسى خىل ئۆلچەمدە چىقىدۇ؟ ئىسمى ئالەتنىڭ ئۈچ خىل ئۆلچىمى بار. مىفئالۇن، مىفئەلۇن ۋە مىفئەلەتۇن. خۇددى مىفتاھۇن، مىبرەدۇن، مىكنەسەتۇن دېگەنگە ئوخشاش. مىپتاھ ئاچقۇچ، مىبرەد سوغۇتقۇچ، ھە، سوغۇتقۇچ، سوۋۇتقۇچ، مىكنەسەتۇن سۈپۈرگۈچ، سۈپۈرگە. ئەمدى سىلەر بۇ مىساللارنى، بۇ قائىدىنى چۈشەنگەن بولساڭلار، ئەمدى سىلەر بۇ يەردە ئۆلچەمنى بەردى، شۇ ئۆلچەمگە ئاساسەن تۆۋەندىكى پېئىللاردىن ئىسمى ئالەتنى ياساپ چىقىسىلەر. صغ من الأفعال الآتية أسماء الآلة على وزن مفعال. مىفئال ئۆلچىمىگە ئاساسەن ئىسمى ئالەتنى تۆۋەندىكى پېئىللاردىن چىقىرىڭ. فتح يفتح. فتح يفتح. مىفئال ئۆلچىمىگە ئاساسەن قانداق چىقىرىمىز؟ مىفتاھ. ئاچقۇچ دېگەن گەپ. نشر ينشر. نشر ھەردىدى دېگەن گەپ، ھە؟ ھەردىدى. نشر ينشر. مىفئال ئۆلچىمىگە ئاساسەن ئىسمى ئالەت چىقارساق، مىنشار. مىنشار دېگەن نېمە ئۇ؟ ھەرە. ھەرە دەيدىغان ھەرە. حرث يحرث. حرث دېگەن گەپ تېرىقچىلىق قىلدى دېگەن گەپ، ھە؟ يحرث تېرىقچىلىق قىلىدۇ. ئەمدى بۇنىڭدىن مىفئال ئۆلچىمىگە ئاساسەن ئىسمى ئالەت چىقارساق، مىھراث چىقىدۇ. مىھراث دېگەن نېمە ئۇ؟ بۇ ساپال، ھە، يەنى ئوياپ دان سېلىپ تېرىش ئۈچۈن ئىشلىتىلىدىغان ساپال. زلج يزلج. زلج يزلج. زلج دېگەن نېمە گەپ؟ ئىشىكنى تاقىدى دېگەن گەپ. يزلج ئىشىكنى تاقايدۇ. ئۇنداق بولسا بۇنىڭدىن مىفئال ئۆلچىمىدە ئىسمى ئالەت چىقارساق، مىزلاج. ئۇنداق بولسا بۇنىڭ بولىدۇ تاقاق. دەم تاقاقلارنى بىز مىزلاج دەپ ئاتايمىز. قاس يقيس، ئۆلچىدى، ئۆلچەيدۇ. ئەمدى بۇنىڭدىن مىفئال ئۆلچىمىدە ئىسمى ئالەت چىقارساق، مىقياس بولىدۇ. مىقياس دېگەن نېمە ئۇ؟ مېتىر. بىز ئادەتتە ئىشلىتىدىغان مېتىر ۋە ئۇنىڭدىن باشقا ھەر قانداق نەرسىلەرنى ئۆلچەش ئۈچۈن ئىشلىتىلىدىغان سايماننى بىز مىقياس دەپ ئىشلىتىمىز. كال يكيل. كەمچىلىدى، كەمچىلەيدۇ. ئەمدى بۇنىڭدىن مىفئال ئۆلچىمىدە ئىسمى ئالەت چىقارساق، مىكيال. مىكيال دېگەن نېمە بولىدۇ؟ ئۆلچەيدىغان سايمان. ئۆلچەيدىغان سايمان دېگەن نېمە؟ كەمچە. ۋەزەنە يەزىنۇ. نېمە چىقىدۇ؟ مىزان چىقىدۇ. مىزان دېسەك، مىفئالغا چۈشمىدىغۇ دېسەك، مىۋزانۇن ئەسلىسى. مىۋزانۇن. تۆتىنچىسى، صغ من الأفعال الآتية. صغ من الأفعال الآتية أسماء الآلة على وزن مفعال دەيدۇ. مىفئال ئۆلچىمىگە ئاساسەن ئىسمى ئالەتلەرنى تۆۋەندىكى پېئىللاردىن چىقىرىڭ دەيدۇ. مىفئال ئۆلچىمىگە ئاساسەن. ئۇنداق بولسا، بۇنى مىفئال ئۆلچىمىگە ئاساسەن ئىسمى ئالەت چىقارساق، مىبراد، سوغۇتقۇچى سايمان. يەنى سوغۇتقۇچى سايمان. ھەلەبە يەھلىبۇ. ھەلەبە يەھلىبۇ. ھەلەبە سۈت ساغدى، يەھلىبۇ سۈت ساغىدۇ. ئەمدى مىھلەب بولسا، مىفئال ئۆلچىمىگە ئاساسەن نېمە بولىدۇ؟ سۈت ساغىدىغان قاچا. سۈت ساغىدىغان قاچىنى مىھلەب دەيدۇ. سەئىدە يەسئەدۇ. چىقتى، چىقىدۇ. ئۇنداق بولسا، مىفئال ئۆلچىمىدە مىسئەد. نېمە بولىدۇ؟ چىقىدىغان سايمان دېگەن نېمە؟ لىپىت. يەنە بىر گەپ، پەلەمپەينىمۇ كۆرسىتىدۇ، ھە، پەلەمپەي. قەبەزە يەقبىدۇ. قەبەزە تۇتتى، يەقبىدۇ تۇتىدۇ. ئۇنداق بولسا مىپئەل ئۆلچىمىگە ئاساسەن ئىسمى ئالەت مىقبەز. تۇتىدىغان سايمان. ئۇ نېمە؟ ھە؟ تۇتقۇ. بىر نەرسە كىرگەن تۇتقۇسىنى مىقبەز دەپ ئاتايدۇ. قادە يەقۇدۇ. قادە ھەيدىدى. ئۇلاغنى ھەيدىگەن بولسۇن، ماشىنىنى ھەيدىگەن بولسۇن، نېمە بولىدۇ؟ قادە بولىدۇ. ئەمدى بۇنىڭدىن مىپئەل ئۆلچىمىگە ئاساسەن مىقۋەد دېگەن ئىسىم ئالەتنى چىقارساق، بۇنىڭ تەرجىمىسى نېمە دېگەن بولىدۇ؟ ئەگەر ماشىنىغا كەپ قالسا، رول دېگەن بولىدۇ. ماشىنىنىڭ رولىنى نېمە دەيمىز؟ مىقۋەد دەپ ئاتايمىز. مىقۋەد. ئەگەر ھايۋانلارغا كەلگەن بولسا، چۇلۋۇر دېگەن بولىدۇ. ھايۋانلارنىڭ چۇلۋۇرىنى مىقۋەد دەپ ئاتايدۇ. قەسسە يەقۇسسۇ، مىقەسسۇن چىقىدۇ. مىقەسسۇن. ئەسلىسى مىقسەسۇن. ئىككىسى قانداق بولۇپ قالغان؟ ئىدغام قىلىنغان. ھەككە يەھۇككۇ، مىھەككۇن. ھەككە سۈردى دېگەن گەپ، ھە، سۈردى. يەھۇككۇ سۈرىدۇ. يەنى بۇ يەرگە قىردى، سۈردى دېگەن گەپ، ھە. تاشقا پىچاقنى سۈرگەن بولسا ھەككە دەپ ئاتىلىدۇ. مىھەككۇن دېگەنچە بولسا بىلەي تاشنى نېمە دەپ ئاتايمىز؟ مىھەككۇن دەپ ئاتايمىز. ئۇندىن باشقا زەرگەرلەرنىڭكى ئالتۇننى بىلەش ئۈچۈن ئىشلىتىلىدىغان، ئالتۇن بىلەش ئۈچۈن ئىشلىتىلىدىغان تېشىنىمۇ مىھەككۇن دەپ ئاتايدۇ. ئۇندىن باشقا سۈركەش ئۈچۈن ئىشلىتىلىدىغان ئەسۋابلارغا مىھەككۇن دەپ ئىشلەتسەك بولىدۇ. بەشىنچىسى، صُغ من الأفعال الآتية أسماء الآلة على وزن مفعلة. تۆۋەندىكى پېئىللاردىن ئىسمىئالەتلەرنى مىفئەلەتۇن ئۆلچىمىگە ئاساسەن چىقىرىڭ دەيدۇ. ئەمدى بىز مىفئالۇن، مىفئەلۇن ئۆلچىمىگە ئاساسەن چىقىرىپ بولدۇق. ئەمدى بۇ يەردە ما تۆۋەندىكى پېئىللارنى مىفئەلەتۇن ئۆلچىمىگە ئاساسەن ئىسمىئالەت چىقىرىمىز. كەنەسە يەكنۇسۇ. كەنەسە يەكنۇسۇ. مىفئەلەتۇن ئۆلچىمىدە مىكنەسەتۇن. سۈپۈردى، سۈپۈرىدۇ، مىكنەسەتۇن سۈپۈرگۈچ. يەنى سۈپۈرگە. لەئىقە يەلئەقۇ. لەئىقە يالىدى دېگەن گەپ. يەلئەقۇ يالايدۇ. ئۇنداق بولسا مىلئەق يالايدىغان سايمان نېمە بولىدۇ؟ ئەلۋەتتە قوشۇق بولىدۇ. تاراقە يەترۇقۇ. ئۇردى، ئۇرىدۇ. ئىشىكنى چەككەندە ئۇرغان بولسۇن ياكى بىر نەرسىنىڭ ئۈستىگە قانداق قىلغان بولسۇن، ئۇرغان بولسۇن. مىتراقەتۇن، مىتراقەتۇن. مىلئەقەتۇن ئۆلچىمىدە نېمە بولىدۇ؟ بازغاننى نېمە دەيمىز؟ مىتراقۇن دەيمىز. ساتارە يەستۇرۇ، سىزدى، سىزىدۇ. مىستارەتۇن، سىزغۇچ. ئەسەرە يەئسۇرۇ، مىئسەرەتۇن. مېۋە سىقىدىغان ماشىنا دەيمىز، مىئسەرەتۇن. سىقتى، سىقىدۇ. غەرەفە يەغرىفۇ. غەرەفە يەغرىفۇ. ئۇۋۇشلىدى، ئۇۋۇچىدا ئالدى دېگەن گەپ. يەغرىفۇ ئۇۋۇچىدا ئالىدۇ. مىغرەفەتۇن بولسىچۇ؟ مىغرەفەتۇن چۆمۈچ دېگەن بولىدۇ. ئۇۋۇشلاپ ئالىدىغان سايمان. قەلا يەقلى. قەلا يەقلى. ئەمدى قالغىنىنىڭ مەن تەرجىمىسىنى دەپ بېرىمەن، بۇنىڭ قالغىنىنى ئۆزۈڭلار چىقىرىسىلەر. قەلا يەقلى. مىفئەلەتۇن ئۆلچىمىدە چىقىرىسىلەر. قەلا يەقلى. ياغدا قورۇدى، ياغدا قورۇيدۇ. مىقلاتۇن. بۇ مىفئەلەتۇن ئۆلچىمىدە چىقمىدىغۇ دېسە، بۇنىڭ ئەسلىسى مىقلەيەتۇن. مىقلەيەتۇن. بۇ يەردىكى يا كېسەل ھەرپ، بۇنىڭغا ھەرىكەتى غەيرى دەپ ھەرىكىتىنى ئېلىپ تاشلىۋەتتۇق. بۇ نېمە بولدى؟ سۈكۈن ھالەتتە قېلىپ قالدى، مىقلەيتۇن بولۇپ. يا ساكىن، ئالدى زىۋەر بولسا، بۇنىڭغا ئەلىف مۇناسىپ دەپ، يانى ئەلىپكە ئۆزگەرتىۋەتتۇق، نېمە بولدى؟ مىقلاتۇن بولدى. بۇنىڭ ئەسلىگە قايتىپ كېلىش قائىدىسى مۇشۇ. مەھا يەمھۇ، ئۆچەدى، ئۆچۈرىدۇ. مىمھاتۇن. بۇنىڭ ئەسلى ئىسمى نېمە؟ مىمھەۋەتۇن. مىفئەلەتۇن ئۆلچىمىگە چۈشىدۇ. بۇنىڭ ئەسلىگە قايتىپ كېلىش قائىدىسىمۇ شۇنىڭغا ئوخشاش. كەۋا يەكۋى. كەۋا يەكۋى. بۇنىڭدىن قانداق چىقىدۇ؟ مىكۋاتۇن. يەنى دەزمال. بەرا يەبرى. مىبراتۇن. ئۇشلىغۇچ. بەرا ئۇشلىدى، يەبرى ئۇشلايدۇ. ئەمدى سافا يەسفۇ. سۈزدى، سۈزىدۇ. بۇنىڭدىن ئۆزۈڭلار چىقىرىسىلەر. بۇنىڭدىكى ئىسمىئالەتنىڭ مەنىسى سۈزگۈچ دېگەن بولىدۇ، ھە؟ رەئا يەرا. رەئا يەرا. رەئا دېگەندىن ئىسمىئالەت چىقسا نېمە دېگەن بولىدۇ؟ رەئا كۆردى، يەرا كۆرىدۇ. كۆردى، كۆرىدۇ. كۆرىدىغان سايماننى بىز نېمە دەيمىز؟ ئەينەك دەيمىز. ئەينەكنى ئەرەب تىلىدا نېمە دەيمىز؟ مىفئەلەتۇن ئۆلچىمىدە يۇقىرىدىكىگە ئوخشاش چىقىدۇ. مىمھاتۇن، مىرئاتۇن. رەقا يەرقا. رەقىيە يەرقا، ھە؟ رەقىيە يەرقا. رەقىيە يەرقا. ئۆرلىدى، ئۆرلەيدۇ. ئەمدى ئۆرلەيدىغان سايماننى بىز نېمە دەيمىز؟ شوتا دەيمىز. مىرقاتۇن بولسا شوتا دېگەن گەپ. ئەمدى يۇقىرىدىكى قائىدىنى چۈشەنگەن بولساڭلار، ئالتىنچىسى، عين أسماء الآلة فيما يأتي. تۆۋەندىكىلەردىن ئىسمىئالەتنى مۇئەييەنلەشتۈرۈڭ ۋە سۆزلەڭ، ئۇنىڭ ھەر بىرىنىڭ ۋەزنىنى سۆزلەڭ دەيدۇ. بىرىنچىسى، عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: المؤمن مرآة المؤمن. مۆمىن مۆمىننىڭ ئەينىكى. يەنى خاتالىقىنى قانداق قىلىپ بېرىدۇ؟ كۆرسىتىپ بېرىدۇ. بۇنىڭدىكى ئىسمى ئالەت قايسى، قايسى پېئىلدىن چىققان، بۇ سىلەرگە تاپشۇرۇق. ئىككىنچىسى، نزل رسول الله صلى الله عليه وسلم مرقاة من المنبر. چۈشتى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىنبەردىن شوتىغا. پەلەمپەيگە ياكى شوتىغا قانداق قىلدى؟ چۈشتى. قېنى بۇ يەردىكى ئىسمى ئالەت؟ بۇ سىلەرگە تاپشۇرۇق. طاف النبي عليه الصلاة والسلام في حجة الوداع على بعير يستلم الركن بالمحجن. تاۋاپ قىلدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەججەتۇل ۋىدادا تۆگىنىڭ ئۈستىندە. يەستەلىمۇ، سىلايدۇ، رۇكنىنى، تاشنى، يەنى ھەجەرۇل ئەسۋەدنى سىلايدۇ، بىل مىھجەن. نېمە بىلەن؟ ھاسىسىنىڭكى ئىلمىكى بىلەن. مىھجەن دېگەن ھاسىنىڭكى ئىلمەك. شۇنداقلا ئىلمەكلىك ھاسىنىمۇ مىھجەن دەپ ئىشلىتىلىدۇ. مۇشۇنداق ئىلمەكلىك كەلگەن ھاسىنىمۇ مىھجەن دەپ ئىشلىتىلىدۇ. ئەسلى ھەجەنە يەھجىنۇدىن چىققان ئىسمى ئالەت مىھجەن. يەنى ئەگدى دېگەن گەپ، ھە. مىھجەن بولسا ئېگىلگەن سايمان. ئېگىلگەن ھاسا بولسۇن، نېمە بولسۇن. ئەمما بۇ يەردە ھەدىستە كۆرسىتىلگىنى ئىگىلىك ھاسىسىنى كۆرسەتمەكچى. عن عبد الله بن عباس رضي الله عنهما قال: نهى رسول الله صلى الله عليه وسلم عن كل ذي ناب من السباع وعن كل ذي مخلب من الطير دەيدۇ. ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىن دېدى، چەكلىدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم عن كل ذي ناب دەيدۇ. من السباع، يىرتقۇچلاردىن. سىبا دېگەن نېمە؟ يىرتقۇچ. يىرتقۇچ ھايۋانلاردىن ھەر قانداق مەگەن چىشلىكنى. ذي ناب. ناب دېگىنىمىز مەگەن چىش. ذي دېگەنچۇ لىق. يىرتقۇچلاردىن مەگەن چىشلىك ھەممە ھايۋاندىن چەكلىدى. وعن كل ذي مخلب من الطير. ۋە قۇشلاردىن تىرناقلىق ھەممىسىدىن چەكلىدى. قۇشلارنىڭ ھەر قانداق تىرناقلىق قۇشلاردىن، يىرتقۇچلارنىڭ مەگەن چىشى بارنىڭ گۆشىنى يېيىشتىن قانداق قىلدى؟ چەكلىدى دېمەكچى. رواه مسلم. يەتتىنچىسى، استخرج ما في الدرس من أسماء الآلة. دەرستىن ئىسمى ئالەتلەرنى چىقىرىڭ. واذكر، ۋە سۆزلەڭ. وزن كل واحد منها. ئۇنىڭ ھەر بىرىنىڭ ۋەزنىنى سۆزلەڭ. ۋە ئۇنىڭدىن چىقىرىلغان پېئىلنى سۆزلەڭ دەيدۇ. بۇ سىلەرگە تاپشۇرۇق. تېكىستتىن ئىسمى ئالەتنى چىقىرىسىلەر، قايسى خىل ئۆلچەمدە چىقىرىلغان، قايسى پېئىلدىن چىقىرىلغان، بۇنى بايان قىلىسىلەر. بۇ سىلەرگە تاپشۇرۇق. سەككىزىنچىسى، تۆۋەندىكى مۇشتەققاتلاردىن ھەر بىرىنىڭكى نېمىسىنى سۆزلەڭ. تۈرىنى سۆزلەڭ دەيدۇ. تۆۋەندىكى چىقىرىلغان ئىسىملاردىن دېگەن گەپ، ھە، مۇشتەققات دېگەن چىقىرىلغان ئىسىملار. مەرئىيۇن. تۈرىنى سۆزلەڭ دېگەن گەپ. ئىسمى فائىلمۇ، ئىسمى مەپئۇلمۇ، ئىسمى زامانمۇ، ئىسمى ماكانمۇ، ئىسمى ئالەتمۇ؟ مۇشۇنىڭ قايسىسى، بۇنى بايان قىلسىلەر. بۇ سىلەرگە ناھايىتى مۇھىم بىر تاپشۇرۇق. مەرئىيۇن. نېمە ئۇ؟ ئىسمى مەپئۇل. مەرئەنچۇ؟ ئىسمى ماكان. مىرئاتۇن ئىسمى ئالەت. مىكيالۇن. نېمە ئۇ؟ بۇنى ئۆزۈڭلار تاپىسىلەر. بۇنى ئۆزۈڭلار تاپىسىلەر. بۇ سىلەرگە تاپشۇرۇق ئىككىنچىسى. ئۈچىنچىسى، فاتىھۇن. بۇ قايسى؟ ئىسمى پائىلمۇ، ئىسمى مەپئۇلمۇ؟ بۇنى ئۆزۈڭلار تاپىسىلەر. مىفتاھۇن. بۇنى ئۆزۈڭلار تاپىسىلەر. مەفتۇھۇن. ئىسمى مەپئۇلمۇ ياكى ئىسمى ئالەتمۇ، ئىسمى زامانمۇ؟ بۇنى ئۆزۈڭلار تاپىسىلەر. بەشىنچىسى، مەۋلىدۇن. مەۋلىد. بىز نېمە دېگەن بۇنى؟ ئۆگىنىپ بولغان. مەۋلۇدۇن. مەۋلۇدۇن. بۇ قايسى؟ ئىسمى پائىلمۇ، ئىسمى مەپئۇلمۇ، يا ئىسمى زامانمۇ، ئىسمى ماكانمۇ، ئىسمى ئالەتمۇ؟ بۇنى ئۆزۈڭلار تاپىسىلەر، بۇ سىلەرگە تاپشۇرۇق. توققۇزىنچىسى، تۆۋەندىكى ئىسىملارنىڭ كۆپلۈكىنى كەلتۈرۈڭ دەيدۇ. تالىبەتۇن، تەلەپلەر. شۇنداقغۇ؟ تالىبەتۇن، تەلەپ دېگەن گەپ، ھە؟ تالىبات بولسىچۇ، تەلەپلەر كۆپلۈكى. تىراز، بۇنىڭ كۆپلۈكى نېمە؟ تېكىستتا بار. بۇنى تاپىسىلەر. مۇتەففىپ، كەم بەرگۈچى، بۇنىڭ كۆپلۈكى نېمە؟ تېكىستتا بار. بۇ سىلەرگە تاپشۇرۇق قېلىپ قالدى. ئەل مىخلەب دېگىنىمىز مانا مۇشۇ رەسىمدىكىگە ئوخشاش تىرناقلىق قۇشلارنى كۆرسىتىدۇ. مانا بۇ يەردە يۇقىرىقى سۆزلەرنىڭكى، ھەدىستە كەلگەن سۆزلەرنىڭكى چۈشەندۈرۈشىنى بەرگەن، ھە. ناب دېگىنىمىز سىننۇن بىجانىبىر رۇبائىيە دەيدۇ. چىشنىڭ يان تەرىپىگە چىققان چىش، مەگەن چىش. سۇبۇ دېگەن گەپ، كۇللە ما لەھۇ نابۇن كەل ئەسەد. ئاشۇ مەگەن چىشى بولغان ھەر قانداق يىرتقۇچلارنى كۆرسىتىدۇ. يولۋاسقا ئوخشاش، بۆرە دېگەنگە ئوخشاش. مىخلەبچۇ، ۋە لىتتائىر ۋە سۇبئ كەززۇفرى لىل ئىنسان. ئادەمنىڭكى ئوخشاش تىرنىقى بولغان قۇش ۋە ھايۋانلارنى كۆرسىتىدۇ. يىرتقۇچلارنى كۆرسىتىدۇ. تايىر دېگىنىمىزچۇ، بۇ جەمئۇ مۇفرەدۇھۇ تائىرۇن دەيدۇ. بۇ تايىر دېگىنىمىز قۇشلار دېگەن گەپ كۆپلۈك، ئۇنىڭ مۇفرىدى بىرلىكى تائىر، يەنى قۇش دېگەن گەپ. خوش، ساۋاقداشلار، ئۇنداق بولسا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېلەركى سائەتلىك دەرسىمىزدە كۆرۈشەيلى. ئەسسالامۇ ئەلەيكۇم.